جیوزے کہ ایارا وتی امک ماری مراگش تہا کارانی حوالہ چھے مارا شرف پاشد بڑے بڑے سما بھی کہ میں ہی چاگرد تہا استے کرداراں کم بلکہ لڈتگی کردارانی سرا سرجم کتگی پروگرام بندات بھی بلے جیوز یک واحد ادارے کہ آر وعدہ ای پروگرامہ بندات گنتے اوہی پر کو پیری قدم کتا ماں چونکہ یک قسمکاری ہیں ای پروگرام تہا یک قسمکاری حوالہ چھے اتگاں ماں وطی قسمکاری بانگی وات کول بھی